چیا کہ بچار انی ما شما گندگائیں کہ سندھ ءِ اگر ما مثال ءَ دئیں، گڑا سندھ ءِ اور وفاق ءِ درمیان ءَ انچیں ہر وقت ءَ کہ کسانیں کسانیں معاملات ما آئیں درمیان ءَ جو است ہم آہنگی نے، چپ کلش چلگائیں۔ نی ما بلوچستان یک کسانیں صوبہ ءِ، پسماندہ صوبہ ءِ، ما اے چیز ءِ متحمل بالکل بیت کو نہ کنیں۔ لہذا مئے بایدیں ہرچی کہ پولیٹیکل پارٹیز آں بلوچستان ءِ دیمروی ءِ واسطہ، بلوچستان ءِ بہتری ءِ واسطہ بایدیں ون پوائنٹ ایجنڈا ءَ بہ بی، مئے درستینانی مشترکہ ہمے کوشش بہ بی کہ مئے بلوچستان ءِ ایجوکیشن ءِ مسئلہ آں، ہیلتھ ءِ مسئلہ آں، بے روزگاری ءِ مسئلہ آں، ما مشترکہ آئینی واسطہ فائٹ کنیں۔ گڑا ایشی ءَ چہ وشتریں گپ دگہ چی بیت کوکا کہ گورنمنٹ وت جو استیں آدگہ تمامیں پارٹیاں دعوت دئیگا ایں کہ بیائے ما شما آن بورڈ میں یک جاگہ تمامیں مسئلہ آں حل کنیں۔ اکثر ما شما گندیں کہ ہرچی کہ مئے اپوزیشن بینچزانی مردم آں ہمے گلہ داری ءَ کناں کہ جو است سرکار اے ڈولا نہ کنگا ایں، سرکار آ کارا نہ کنگا ایں۔ بلے سرکار وت کہ جو است آ دعوت دئیگا ایں، نی بایدیں آ ہم وتی رول ءَ پلے بکناں بلوچستان ءِ بہتری خاطرا۔ میر صاحب، تو بالکل ضلع ناظم بوتگے کیچ ءِ، تو فشریز ءِ مشیر بوتگے، ہنو سروزیر بلوچستان ءِ کوآرڈینیٹر ئے۔ تو لہتے معاملات دیستگ انت بنسبت ما۔ شما تحریک انصاف ءِ اتحادی ئے، شما اے نہ سمجھے کہ مزن وزیر عمران خان کیت کوئٹہ ءِ تر و تاب ءَ ہچ وڑیں اعلان نہ کن۔ اسد عمر صاحب کوئٹہ یا کہ گوادر ءِ تر و تاب ءَ روتیں تربت ءَ گا، آودا اوں ما ہچ نہ گنداں۔ گڑا تو اے نہ سمجھے کہ تحریک انصاف ءِ گوما شمئے اتحاد وشیں موہ ءَ نہ روگا انت؟ بچار مئے جو استاں، اسپیشلی اگر مئے انی جو لاسٹ کہ بجٹ 2021 ءِ کہ پیش بیتگا، مئے آئی ءِ حوالہ ءَ چہ آدگہ ہرچی کہ معاملات استاں، مئے وفاقی حکومت ءِ گوما باز مئے گلگداری استاں اور باز شما دیتا کہ مئے بلائیں انچیں فورمانی میٹنگ بیتگا، مئے جو است سی ایم صاحب ءِ جندا باقاعدہ ہمے بلوچستان ءِ عوام ءِ خاطرا آ فورم ءَ چہ واک آؤٹ کتا۔ بلے ما بچار کوشش کنگا ایں کہ ما ادا ہم کولیشن پارٹنر ایں اور اودا ہم کولیشن پارٹنر ایں، بلوچستان عوام پارٹی ءِ، چاہے سینیٹ ءِ اگاں حوالہ ءَ بکنیں یا نیشنل اسمبلی ءِ، ما اودا یک مزنیں اسٹیک ہولڈر ایں۔ گڑا ما ہمے امید داریں کہ انچو کہ ما جو استیں پی ٹی I government ءَ سپورٹ کنگا ایں، ہمے حسابا آ جو استیں مارا سپورٹ بکن۔ لہذا ہنی چیزے چونکہ مئے صوبائی حکومت ءِ سک باز کوشش بیتگاں، جہد بیتگاں، آیانی کم و باز اثرات مئے دیما آیگا ایں کہ گزشتہ روز کہ اسد عمر ءِ وزٹ بیتگا تئی تربت ءَ اور گوادر ءَ، من وت ہم اودا موجود بیتگاں اور مئے اشانی بیسکلی مئے کوششانی اور باز گوشگا چہ پد اے ہنی گوشگا کہ ساؤتھ بلوچستان ءِ حوالہ چہ ما یک باقاعدہ ما پیکج شمارا دئیں۔ گڑا ما بچار اودا ہمے اسد عمر ءَ چہ ایڈریس کتگا، اودا مئے وتی ہرچی کہ خاص کر ضلع کیچ ءِ چونکہ آ ٹائم ءَ ڈسکشن چلگا، گڑا ضلع کیچ ءِ کہ مئے ہرچی کہ اہمیں مثال کے طور پر روڈز اتاں، ما آ اودا ڈسکس کتاں کہ مرچی ما شمئے گوما شیئر کنگ لوٹاں۔ مثال کے طور پر مئے بچار اودا مئے علاقہ نا مستریں جو است کاروبار مئے بارڈر ٹریڈ ایں۔ دگہ نہ فیکٹریز مل اودا نیست ایں۔ لہذا مئے مند تربت روڈ ءَ من ریکویسٹ کتگا کہ ایشی ءَ جو است برائے ڈائریکٹ جو است مند تربت روڈ ءَ ریڈیگ ءِ گوما کنیکٹ بکنے تاکہ بارڈر ٹریڈ جو است شریں وڑی ءَ بہتر کت بکاں۔ پدا ہمے حساب ءَ مند گوادر یک روڈے است، ما ریکویسٹ کتگا کہ مند گوادر روڈ ءَ جو است کنیکٹ بکنے اور مئے بل نگور کہ دشت ءِ یک علاقے آئی ءَ سک باز کوہنیں یک روڈے است کہ دیر ڈیمیج ایں، تربت بل، آ روڈ ءَ ما ریکویسٹ کتگا کہ آئی ءَ کنیکٹ بکنے۔ دومی بچار مئے انچیں بازیں علاقہ استاں کہ اودا اے دور ءِ توکا آپ ورگ ءِ واسطہ نیستیں، بجلی نیستیں، آ علاقہ چاہے ایگریکلچر بہ بی، چاہے ہاؤسز بہ باں، اودا مارا سولرائزیشن نیمگ ءِ واسطہ روگ ءِ ضرورت ایں، اے چیزانی ما ریکویسٹ کتا۔ اور نی ما بچار کوشش کنگا ایں کہ وقتی کہ ساؤتھ بلوچستان ءَ شما پیکج دئے، ما آئی ءَ اے گپ جتا، ما گوشتا بچار بلوچستان ءِ مردماں شما یک پیکجی ءِ واسطہ اے ڈولا مکنے کہ شما کائے ادا گوشے یک ما پیکجی اعلان کنگا ایں، آ بلوچستان ءِ انچو اسٹرگل، انچو محنت، انچو پسماندگی آ یک پیکجی ءَ چہ دور نہ بی۔ مستریں چیز ایں پالیسی۔ ہنی بچار مئے مکران ءِ ڈائنامکس مختلف آں چہ کوئٹہ ءَ گا، ہمے حساب ءَ کوئٹہ ءِ ڈائنامکس چہ رخشان ڈویژن ءَ گا مختلف آں۔ وقتے کہ بلوچستان ءَ اگر پاکستان لیول ءَ اگر ما گپا جنیں، گڑا مستریں چیزیں پالیسی، پالیسی میکنگ۔ جب تک مئے ادا مردمانا، لوکل مردمانا، کیچ ءِ مردمانا، گوادر ءِ مردمانا یا آدگہ مردمانا پالیسی میکنگ ءَ شما حصہ نہ کنے، شما اودا اسلام آباد ءَ نشتگے، شمارا نی چی معلوم ہے کہ کیچ ءِ مسئلہ چیا، گوادر ءِ مسئلہ چیا، مند ءِ مسئلہ چیا، بارڈر ٹریڈ ءِ درمیان ءَ مئے رکاوٹ چیا، انسرجنسی ءِ کجام علاقہ شکاراں۔ گڑا بایدیں شما پیکج و اگر شما دئے، ما ہم شمئے شکر گزار بیں، بلے ما صرف اے چیزا چو پیسرا آغاز حقوق بلوچستان پیکج ہوں بیتا، بلے مرچی ما گندے آئی ہچ اثرات مئے شمئے دیما نیایگا ایں۔ گڑا مارا پالیسی میکنگ ءَ ہم حصہ بکنے، وقتی کہ شما بلوچستان ءِ ڈیولپمنٹ ءِ گپا کنے، گڑا مئے تجویز جو است زیرگ بباں، مئے ہما تجویزانی مطابق جو است مارا ڈیولپمنٹ پیکج دئے میر صاحب، شما کہ بلوچستان عوامی پارٹی جوڑ کتگ ات، جام کمال صاحب یا قدوس بزنجو یا شما ہمے گوشتگ ات کہ نوں بلوچستان ءِ فیصلہ یا ڈیسیژن نوں بلوچستان ءَ بنت، یعنی کوئٹہ ءَ بنت۔ ساری ءَ سروزیر تو ثناء اللہ زہری یا کہ ڈاکٹر مالک صاحب اکثر کوئٹہ شتگ انت، نوں جام کمال صاحب نندیت تو فیصلہ کنت۔ شمے ہیال ءَ شما ہمے گامگیج زرتگ، واقعی جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءَ کوئٹہ ءَ چہ انگا شما اسلام آباد ءِ نیمگ ءَ چارگ ءَ ئے؟ بچہ، ما اگر انی ہمے مئے پارٹی ءِ پالیسی ءِ، مئے ہمے جو پارٹی ءِ مینیفیسٹو یا پالیسی بیتا کہ اسد عمر جو استے ما اسلام آباد ءَ روگا نہ ایں، اسد عمر وت آئیگا ایں تربت ءَ، وت آئیگا ایں گوادر ءَ، وت آئیگا ایں کوئٹہ ءَ، آ وت آئیگا ایں مارا جست کنگا ایں کہ بھئی شمئے مسئلہ اڑ و جنجال چی آں؟ ما اودا روگا نہ ایں، مئے ہرچی فیصلہ بیگا ایں، تربت ءَ بیگا ایں، کوئٹہ ءَ بیگا ایں، گوادر ءَ بیگا ایں، بلوچستان ءَ بیگا ایں۔ ہمے حساب ءَ خسرو بختیار کہ بیتا، گوستگیں بجٹ کہ ایشی ءَ چہ پیش بجٹ بیتا، ما اودا نشتگیں، خسرو بختیار باقاعدہ اتکا، آ 3 ماہ ءَ تک مسلسل آ کوئٹہ ءَ باقاعدہ ہمدا نشتا، درمیان ءَ شتا اتکا، بلے نشتا۔ آئی ءَ مئے مسئلہ ما ہمدا بلوچستان ءَ، بلوچستان ہیڈ کوارٹر ءَ کوئٹہ ءَ ما آئی گوما ڈسکس کتگاں، ما ہمدا ایڈریس کتگاں۔ گڑا اے مئے پارٹی ءِ پالیسی ایں کہ مرچی جو استے اسد عمر جو استے کئیت تربت ءَ، تربت ءِ عمائدین ءَ یا نوٹیبلاں جست کاں کہ شمئے مسئلہ چی ءَ؟ مئے عمائدین یا نوٹیبل الحمدللہ اودا روگا نیاں۔ گڑا ما، مئے مسئلہ ما سرپد بیگا ایں کہ ہمدا بلوچستان ءَ ڈسکس بیگا ایں اور ہمدا چہ دیما روگا ایں۔ میر صاحب، منی لاسٹ کوئسچن تئی گوما کہ تئی تجربہ، تئی سیاست چے گوشی؟ عمران خان ءِ 3 سال بچتا، شمئے ہوں 3 سال بچتگ۔ مئے دعا ایں کہ شمئے دور کمپلیٹ بہ بی۔ تو مرکز ءِ نیمگا اے چیزے گندے کہ بلوچستان ءِ گہتری ءِ واستہ چیزے کن، تئی تجربہ چے گوشی اے بابت ءَ؟ بچہ، مارا سک باز امید استیں عمران خان صاحب جو استیں چینج ءِ نام ءِ سرا اور باقاعدہ آئی ءَ پبلک ءَ ووٹ داتا اور مرچی پرائم منسٹر ایں اور مارا آئی ءَ چہ امید سک باز استیں کہ آیوکیں وقت ءَ بلوچستان ءِ دیمروی ءِ واستہ، بہتری ءِ واستہ اور گورنمنٹ آف بلوچستان و بلوچستان ءِ کہ ہرچی کہ اسٹیک ہولڈر است اَنت، آیانی گپ گوشدارگ بی اور آیانی سرا عمل درآمد کنگ بی۔ ما اے چیز ءِ واستہ سرا پر امید ایں۔ میر صاحب، تئی لک منت کہ تو مارا وہد دات و مئے گوں ہمراہداری کو۔ ایش ات بلوچستان عوامی پارٹی بنجاہی رہشون و بلوچستان سروزیر کوآرڈینیٹر میر رؤف رند۔ بلوچستان ءِ پیسلہ بلوچستان ءَ بنت، اے بلوچستان عوامی پارٹی ءِ گپ انت۔ جام صاحب وت گوشگ ءَ انت، پدمنتگی ذمہ دار ما درا ایں۔ پدمنتگ انت، بزگ انت، ہر کسی یک رول و کردارے است انت۔ باریں کجام چیزیں کہ بنجاہ مرکز بلوچستان ءِ بابت ءَ گپ جنت، پدمنتگی ءِ بابت ءَ ذکر کنت، عمران خان تر و